والنقلية الراتوس يجيب تعرف كيف أنا نقلية الراتوس داني ما أنا قاعد أنا داربي ولي جاك خلاين غور خلاين ماما بابا ماما أرونا يروني اوه اوه جلدي اوه چھوڑ دیا آتھ میں آدھا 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 ابھی اڑیں گے اڑیں گے پیچھے دیکھ ٹانگی ٹانگی کیا پورا کیپچر کرو نا ڈونٹ میک مائی مووی سیکرٹ اوڑی اوڑی ٹاٹا ٹاٹا سوپر مین او چیک کر یار او اے سی یہ انٹرٹینمنٹ ہے mama oi bubu bumu chaklem ne o na nahi nahi aise udhao kit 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 dekh par dar gayi ha bumu mama ta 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 یہ اس کی آج ہمیں سائیکل سمجھ گیا کہ میں پیٹ رکھوں بندے تکلیف ہوتی ہے یہ سب کچھ رہتی ہے